יש גם את סביבתי. أريد أن أقول لكم بأن الأمر أيضا يخص محيطي القريب. ابن أخي خطف إلى غزة. יעקב, זיכרונו לברכה, נהג אהוב שלנו. يعقوب الذي كان سائقنا المحبوب في مكتب رئيس الحكومة. את משפחתי. وقد رافق عائلتي. הילדים שלי ושלו. أولادي وأولاده. גדלו יחד. ترعرعوا معا، لعبوا معا. הילד שלו יונתן. ابنه يوناتان. שהוא קרא על שמו של אחי יוני. وقد سمي على اسم أخي يوني. הוא בין הנרצחים. من بين القتلى. ואין נחמה. ولا عزاء في ذلك. הוא הבן של יעקב נאמן. هو ابن يعقوب نعمان رحمه الله. דוקטור איתן נאמן. دكتور إيتن نعمان. רופא ילדים, אב ל7. طبيب أطفال، أب ل7. נרצח גם. قتل هو.